ليك تاتك جيتين تمسك لتبوك. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سين كرحكوي تقراي تي فيكي وعلى داقول لكو سيديك صوتو يتم يا محمد عمراي بداقو فناي حيوم إثيوبيا كأجاردا كوميشني هاوي ودريه عادتاي غريسا كجيتي ما هنيانا غودغوتو جيتمالينو غودغودو كنيه تنمه سلام فورمي هادو تي عادو سم ستنا كتتن أيه دريه عادتاي إثيوبيا كأجاردا كوميشني تم بلو الحكومة هم التاي دبدا بديسا كجيتي متاتني تانا بروباغاندتين وما كادر دربا كنيه تنمه سلام فورمي هادو تي كمان مراهني عادو سن أيه دريه عادتاي هم تكفردين تم سلام كمان نجايني كنيه تنمه يسحسهني أنا مراهن وكي عادو تي كادو كوي متكفردين تم أي سلام كمان نجايني ناهي ما عدي حبي كنيه تنم كمان أيه دريه عادتاي كادو كوي إثيوبيا هم بلو تها الحكومة أبانا هني بروبا غانديتين وما كادر دربا كنيه تنم كمان تها كادو كوي كدا حبه حينم فردين تاتنمي عدو تم دماغ كابا كيمتين هني إنها كادو كوي ومتا يومتا أربعة كم هم تفنا لا يكوينه والكمة تنها كادو هنا عبيهن محلسيسا كابانا هني بروباغاندي تتفوح فنا الحكو جيت معنا هني مكمة كادو كوي ومتا ستة أربعة ومتا ستة فلانا مها أبتو كنيه تنمي كاسيسن ትግራይ ያላሳተፈ የምክክር መድረክ ሰላም አያመጣም አይሆንም። አሁን የትግራይ ህዝብ ስለ ምክክር አይደለም አጀንዳው ስለ ህልውና ጉዳይ ነው። መኖር አለመኖር ጉዳይ ነው ጥያቄ ያለው። ስለዚህ የትግራይ ህዝብ የሌለበት ምክክር ኮሚሽን ተመካከርን ኢትዮጵያ መከረች ምናምን የሚባል ቀልድ አያስካይድም። ገርሲ ከቶካዱ ኮይ ሁመተከ ባሊ ሐባና ሁመተ ባሊ ካዱ ኮይ ዴላና መሐልታትኒ ተና አብንቴይ ወድክኒ ካዱ ኮይ ፉሐፈና ሃከ ገይትማና ህኒኒ ኢያይሲሱ ኮኮ ሱልጣን ፈርዲንታትኒ ሚያደው ተም ለምሳሌ እኔ 5 ልጆች ወልጄ ከሆነ ውርስ ላወርስ 4 ልጆቼን ወይ 3 ልጆቼን ጠርቻ አይሆንም ወይ 3 ልጆቼን ጠርቻ አወረስኩ እነዛ ሁለቱ ልጆች የሰሙ ቀን እርስ በርስ ይባላሉ ይጋደላሉ ያ መሬት ብቻውን ይቀራል ነው ጉዳዩና እንደዛ ነው። የምክክር ኮሚሽን ተባለ። የምክክር ኮሚሽን ሁሉም ክልሎች ሲገኙ ነው ወይ ደግሞ ኢትዮጵያ አንድ ሆና ተሰብስበው የሚነጋገሩበት መድረክ ነው። ግን ትግራይን ትቶ ወይ ደግሞ አማራን ትቶ የሚደረግ ኮሚሽን በቃ ምንም ነገር የለም። ገርሲ ከቶካዱ ኮይ ሁመታ ወላይቲ ተከምቶና ካዱ ኮይ መተምራሂን ሄዳን ገለበሂኒ ሀና መበለው ካዱ ኮይ ሰረዲማን ለሰላም ገይሲ ሰማዲ አመዒግ ዱክኔ ተንምተማል ኮይ ከሲሰን ጀመሪያ እኔ ምክክር የምታደርገው ሰላምህን ለማጽናት ዲሞክራሲህንም ለማጽናት ልማትህንም ለማስቀጠል ነው። ልማት በሌለበት ሰላም በሌለበት ከማን ጋር ምክክር እንደሚያደርጉ ግራ ይገባኛል። መጀመሪያ ሰላም ነው የሚቀድመው ለሁሉም ለመብላትም ሰላም ነው ለመማርም ሰላም ነው ለመኖርም ሰላም ነው። በሙሉ አማራ ክልል ጦርነት አለ። በኦሮሚያ ግማሽ አካባቢ ጦርነት አለ። በትግራይ ደግሞ የተኩስ ድምጽ የለም እንጂ የኢኮኖሚ የሳይኮሎጂ ጦርነት አለ። أوي ودريه أدتاه إثيوبيا كأجاردا كوميشنه ومتى مبلوتا الحكومي ومتى هيد بدا بديسا كجيتمانه هنا أكوينه بروباغاندتين وما كادر درباكنه تنمي سلاما فرومه أدويت كمه مراحيني كاسيسن أوي ودريه أدتاه ومتى كفردين تمساي كم سلاماي نجاينينا هذا حرسانا مكنه تنم كم ومتى لهتني تنادد دوس كم تنهكادو كوي إذا دوت تعبتي أفدجانم كم ومتى إساي كم سلام هاي سرمان لهمن ومكامرا حساتا إنها أبانم فردي ماكسوكتين مكمهتا جنب حباكاي ومتى سهرب عنا ستة كفلن إنها أباكا جيتمانه إنمي كسيسن تقرأ كجلوبالها environmental restoration هلو دي وصاد اللكو حتى ماكاي وقتها تقرأ اللكو ولا الجود جود قرسيني إنمي عدو تم تقرأ كجلوبالها environmental restoration هلو ده سعلا سجابو هايلو إسلك تقابه هنا يابل الله عدو صح يعني إن لاي تقرأ حربي كيد ملاي جريل يقاسي حدلو يا بكات ميته تني تنتامو مي وديكنه كادو كابكا جيتين تاتنم كم حربي كيد ملاد سكتة تني تنا حد فنها حسين هو بركة العه تامي تكا جيتي ما نحن ميعدو تم هاجودو جدله كادو كويتو تارجوي كسعادي ما يدا يوسيني هنا كم هكو دريله كادو كوي جرين اللي قاسي حدو كم تنا كادو كوي أن نيرا تاي
برابر سليه حد لو تامها كهتكتن إنها فكنت حينهن معدوسين هكا فلا إذا بسين سجينهن إن حورو كادوكو يهناويه دقنا كقدام هاي منقوه تعبتيتو في سكتين يمكن هاكو دري الكادوكوي كرم هذا بسانه إن حور كم تن هكادوكوي حقي لا كايس هدايتيه ما عدا كم تن هكادوكوي سعما عدا باركو نوري تكم دعيته تنيتان حورو بارول سرسان ميتا ما معرلكو أبلون هن ميكاسيسن قرسكتو كادوكوي جرين لغاسي حدلو تكيتني تنتامومي السكات له تنم كم دولت لكتو كادوكوي فردين ما إيا عقلوي أبانام فردين تاتنم كمين كي مغويا كوكوي ومتكا دوكوي أنت دوس الهلونو هنا نتدير الفوحة فنهيا فردين تاتني معدو تم دابسانا هنا حورث دابسانا مهادو بكناي هنا ويسانا فردين تاتني مكمي عسبه ما كادوكوي دابسانا مهادو بكهناي تنه كادوكوي هنا ويكم دحيرتا ما يكون دحيرتا ما هي اللي فردين تنلا أبلون هنا ميكاسيسن إثيوبيا هي ويودري هذا تدقيتين تاتني تان حالو تا وكسيسا كاتو تا لغو بار لهيني أنا ولا لها قريسيتني معدو تم اسماعيل عبد الله كستانا كتاتن أوي أدوري أدتاي إثيوبيا تاني تانا حالة وكسيسا كاي يربارلوي جيتم تاتني تان تتارغول الجريسيتن مي عدو يسن تما تتارغول عدو سيتان إن لاي إثيوبيا أوي عسري هدتاي مويلتو جيتم تاتني مكي كل دري فالكادو كوي حربكو جيتم هياني مكي يكيان هنا حربك سولا هيان إناكي إثيوبيا برسمتا مكاي كتبوهو يلونو هياني نمي عدو يسن መስመሩን የሳተ ሂደት ውስጥ ገብታለች። በዚህም የተነሳ በፊት የታቀደው ዓላማ ሁሉ በተለይ ኢትዮጵያ በሚለው ስም ዙሪያ የነበረው ዓላማ ሁሉ ከመንገዱ ወጥቶ ግቡን በሙሉ ስቷል ማለት ነው። ተማት ኦስትና ካዱ ተማ ወላላታይ ተንገሌተኒታን داغو عوايتو سداد لما إسلكتو كل عدو سهتان إن لاي إثيوبيا لاي أوي الدوري هذا تاي يكي هنيان حاربكي عمبو ميديا كنه تنمي عدو السم ነፃ ሚዲያ መኖር ለሀገሪቷ ለሀገር ግንባታ ለሀገረ መንግስት ግንባታ ለጤናማ የፖለቲካ አስተሳሰብና የፖለቲካ ኦርደር መኖር ሚና አለው። ግን በኢትዮጵያ ያለው የሚዲያ ዳራ ተገቢውን አስተዋጽኦ አድርጓል ብዬ አልገምትም። ይሄም ደግሞ በራሱ የሚዲያ ውድቀት ብቻ አይደለም። ሚዲያው ራሱ ኦፕሬት የሚያደርግበት ሚዲያው ራሱ የሚንቀሳቀስበት ዳራ በጣም ትልቅ ተጽዕኖ የነበረው ነው። የራሱ የሀገር የግጭት አስተዋጽኦ የራሱን ሚና የተጫወተ የሚዲያ ዳራ ነው ያለው በአሁን ሰዓት። ለሐቦህ ካዶ ኮይ ኢትዮጵያ እንክትናን እግላ ይያህኒያን አሞን ተለካዶ ኮይ ኢትዮጵያ ወይ ዱሪ ሀደታይ ሚራ ሐሳተኒ ተነ ዶለታይ ኢትዮጵያ ከሀብ በሪሳህ ያን ኢናሃይ አበገይት ማህያንም ከ ሚራሂን ኮይ አፈካይ አውዒ ወይ ታህተኒ ተን ኡማ አንጎርቶይ አንቲፍዑ ኡመታ ኢተካ አካባር ሲምታህተን ኢና አበገይት ማናህያንን ሚዓዶይሰን ኢትዮጵያን አሁን ስናይ እኔ የመጣሁበት የትግራይ ክልል ኢትዮጵያ ውስጥ ምንም አይነት ተሳትፎ የለውም። እንደምታውቁት በሃውስ ኦፍ ፌዴሬሽን የለም፣ በፓርላሜንት የለም፣ በኤግዜኪቲቭ ቦዲ ውስጥ የለም። ፋይናንስ ወደ ትግራይ መሄድ ካቋረጠ ስንት ጊዜ ሆኗል። በግልጽ ቋንቋ ለማስቀመጥ ከኢትዮጵያ ከሚባለው ሀገር ከወጣ ትግራይ ቆይቷል። ኦልሞስት ላለፉት 8-7 ዓመታት እዛ አሶሲዬሽን ውስጥ እዛ ፌዴሬሽን ውስጥ እዛ ሀገራዊ ሁኔታ ውስጥ የለም ትግራይ ማለት ነው። አንዱን ቅቡልነት እንግዲህ ቢያንስ ከትግራይ አካባቢ ከተነሳ የቅቡልነት የለውም የመንግስት አዲስ አበባ ውስጥ ያለው ኢትዮጵያ ውስጥ ያለው መንግስት። ትግራይ ብቻ ሳይሆን ግን አማራም ከተወሰደ አሁን አብዛኛው የአማራ ክልል ግጭት ውስጥ ነው ያለው፣ ጦርነት ውስጥ ነው ያለው ከባለፈው 3 ዓመት ተኩል። ኦሮሚያ ለባለፉት 6-7 ዓመታት በዚህ ሁኔታ ነው ያለው። ይህንን ምን ፈጠረ? ኢትዮጵያ ውስጥ ያለው መንግስት ሀገር ውስጥ ተአማኒነትና ቅቡልነት እንዳይኖረው አድርገዋል ማለት ነው። نيكتا كاسكت مسكر لتبكو داقول لكم سلي سكتي محمد عمار سكتي لك تكون قرعه والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.
ይሁን።